مئے کر بلوچی۔ عجب پندلان ءَ سازے وفا گوشے۔ عجب پندلان ءَ سازے، عجب در بیانیں دنیا، تئی قصہ ءُ ثناہاں ہمک ساہتانیں دنیا۔ اگاں ترند بئے یا ایرموش ءُ تماہ ءِ بے رمیں چول، تئی پیچ ءُ گورمشانی تہا سنگرانیں دنیا۔ حاکمانی گوش ءَ مورے خان نوا، ازلی مھرو شھر ءُ درائیں گوادر ءَ۔ شر بوت کہ سے رشید خان ءَ یکے ونت نا۔ ما چارگ ءَ اتاں ڈاکٹر سلیم کرد کہ کوئٹہ مئے براہوئی زبان ءِ کہ شاعر کہ گوشاں آ شہر ءِ آشوب، شہر ءِ واسوخت گوشاں، آ سک باز مزن ءَ۔ یک رندے چونکہ دیوان روگ ءَ مارا سرگ، انگو آنگو روگی نہ۔ تو مئے بلوچی شاعر کسے غزلے گوشی، دگہ چار بندے انگو آنگو ریکا۔ آئینی باریگ بیتا، پائدہ ارسش شروع کتا، ما شتگاں، اتکگاں، سگریٹ کشتا، گپ و حال کتا، لوگا انگو آنگو پون کتا، آ انگا وانگا ایں۔ برے برے انچو سما بی کہ کسی شعر وانگا نہ، یک ناولے دپترے وتی پچ کتگے۔ تو مئے جالا شریں شاعرے ظفر ءِ دے قصہ منا یاد اتکنے آما۔ چنایا عشق و مہر ءِ واسطہ عمر ءِ پابندی کسے نیست۔ ظفر نے آخری وقت ءَ آنگو اتکگا، پدا کراچی ءَ، پدا کوئٹہ اتک۔ کراچی ءَ شو۔ یک روچے جنیں آدم ءَ من لوٹت، گوشی تو بیا۔ ما اتکاں، گوشی اے لفافہ ءَ گندے ٹی سی ایس بوتا اتکا۔ من گوں آئی چی اے؟ گوشی کہ بیا ظفر علی ظفر ءَ من واسطہ سالنامہ جنتری دیم داتا۔ من گوں بیا کہ اے نوبت اے بیت کہ پدا ظفر مشاعرہ ءَ ات کوئٹہ۔ ما اے توار کنگا چہ پیش من گوں بیا عشق ءِ اے راہبند بیا کہ مردم وتی دوستدار محبوبانی واسطہ پرفیوم، موبائل، اے وڑیں سامان گریں، اے اولی عاشقے کہ شتی محبوب واسطہ سالنامہ جنتری دیم داتا۔ تو سالنامہ جنتری اگہ شما بزانے شما گیشتر کندے۔ خیر نی ما چندے مردمانی وتی پجار باں، پمانی حساب ءَ زانگ باں۔ یک شاعرے کہ ما ادا لوٹائیناں، آ چونکہ کوئٹہ یک مشاعرہ یے ما جارچین اتاں، بازیں شاعرے نشتگا، آئی باریگ نزیک ءَ، ما چاراں چاراں یک وقتے آ ادا نہ ایں۔ بزاں آ ہمدا ایں، بلے گندگ بوگ ءَ نہ ایں، اتا ہمینچو نز آورتا۔ و چنایا جست مکنے، ہچ نہ گوشی۔ و آ زانگ بی، ہما رنگیں گد گورا انت و ہما رنگیں یہ چادرے ہم بڈائیں۔ عارف عزیز۔ عارف عزیز چاپ و واہ چو نئے بیگہ، بلے تئی گوما ہمراہی یک مردمے کنگے، اڑے اڑے سک گوشگ آیا گوں۔ مسلمان ایش کہ آ بھی تئی موسم ءِ ہمراہی ءَ وتا رنگینگ ءَ، ہمے رنگیں موسمے ءَ گوستگ ءَ کہ آ وتی افسوس ءَ را تئی افسوس ءِ گوما ہوار کنگ ءَ۔ عارف عزیز، کسہ کنگ کہ آ چو بھی برے برے مئے کاگد ءَ و اے برز ءِ تلو ءِ سر ءَ مردماں چاراں اے ہاترا کہ یک رندے کسہ بیتگ کہ ما بے خیال مہ باں۔ چو باز برا بی کہ بلوچستان اسٹڈی سینٹر ءَ یوسف عزیز مگسی ءِ یات ءَ پروگرامے، سیمینارے بوگ ءَ۔ تو بازیں سیاستدان اور زانتکار اتکیتاں اور اے دراہ ما یک یک ءَ لوٹائینتاں۔ آخر ءَ اے بیت کہ اے مردم کٹتاں، من دیوان آسر کو، اے جار جا، مردم ایر اتکاں۔ ہمے ڈائریکٹر ءِ جند ءِ دیما من اوشتاتگاں، من گو چون ءَ پروگرام ترا دوست بی؟ گوشی تو منا بے خیال کتا ہو۔ آئی ءَ من گو نی گو شتا پدا نبی دوبارہ دگہ رندے پدا تو۔ من پمشکہ اے کپ و آ کپ مردم ءَ چاراں۔ موسم پدا خراب بی۔ چناہا یک رندے ما لہتے استاد تے ٹریننگ ءَ کسے شتگ تے۔ آئی تہا مئے بلوچ ہوں گون تاں، پٹھان ہوں گون ءَ۔ بلے ہردے کہ چندے زالبولیں ٹیچر کہ ہمے پٹھاناں دیست، آیانا گانا جنگ شروع کو۔ ایشی ءَ پدا شما وت پدا بزانے، سرپد بئیگ ءِ جہد بکن تا شما سمجھا کئیت۔ او نی ما یک انچیں نامے ہسٹری میکر بلوچی۔